بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وصلى اللهم وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أسعد الله صباحكم ومساءكم ولياليكم أينما كنتم وحيثما حللتم، والله صوم اليد ميلاد شوكتان بإله سبحانه وتعالى إذا كان ما يلو عدي لبنبك الله كقاد عدي دن لا له في انت بهن الله ديقو انت بكتا الله بكسيو انت لما تي الله نحرست والدين تي الله نحرستان لغن الله نوغدب نحرستو dalka diinta dadka iyo dawladnimadaba ilaahay subxaanahu wa ta'aala inoo badbaadiyo maanta waxaan ka hadlayaa laba qodob qodob waa mashruucii EAC da ama East Africa Community leeyahay East African Community kubiristiisii qodobaan ka sheegi doonaa khatar ku ah ummadda Soomaaliyeed qodobka labaad waxaan ka hadli doonaa Somaliland iyo SSC rag odayaal oo ka tirsan iyo culimo ka hadlay arrintooda waan iyana kalmad ka oran doonaa marka koowaad waxaan idiin sheegay twitterkaygana aan soo geliyay maritimeka soomaaliya baddeeda oo aad ogtihiin kenya inayna ku qabsatay dowladdii shariifna wasiiradii madaxweynihii isku turtureen iyo ra-iisul wasaarihii inay iyagu saxiixeen xaqiiqna ay tahay inay saxiixeen laakiin isku eedeeyeen baddeenina ay dab geliyeen iyo khatar ilaahayna kasoo furfuray iyadoo weliba qayb la goostay in la rabo haddana in dib loogu celiyo marka koowaad waxaa ku qoran treatiga africa east africa community nimanka siyaasiyiinta oo heshiiska galaya waa laba midkood inaana waxba aqoon waxna akhriin waxna fahmin oo mujanadin yihiin shahaadooyinna wataan iyo inay qalbi xun yihiin oo ay gadanayaan dalka labadaa midkood wey wax saddexaad ma jiraan ruto wuxuu la taagan yahay bannaanka weli kenya ma ay aqbalin xukunkii maxkamadda number one number two wuxuu la taagan yahay jabuuti baana dhexdhexaadinaysa anagii xasan sheekh publicly buu uga yiri in baarlamaanka jabuuti hortooda isagoo ku ammaanaya ismaaciil cumar geel waxaanu idiin sheegnay inay olredi u tageen shirkadii eni oo talyaaniga ahayd xasan sheekh laba jeer ugu tagay talyaaniga oo rabtay inay ka qoddo gaaska ka qoddo dhulka laysku haystay isla markaasna labadii dhinacba iyadu ay noqotay dhulkii la kala jaray mid labadii dhinacba contract ku haysata dhankii kenya iyo wax laga waayay laga shaqaynayo kenya iyo soomaaliya inay badda khayraadka kasoo bixi doona wadaagaan waxaasoo dhan waa khiyaano qaran wey mana laga aamusi karo oo ciddi ka aamustaa waa daalim waxaan kaloo soo geliyay twitterka inay si cad cabdisalaan hadliyo aniga iga soo daba hadlay oo kelimaad ku qoray twitterka welina saaran twitterkiisi ku qoran yahay waxa uu sheegay inaan ciidina dhulkeena inala lahayn dastuurkeena uu ka awood badan yahay treatiga haddaad akhridid form of federal government markay ka hadlayaan waxay leeyihiin marka iyagu ay ka hadlayaan meeshoodana ugu qoran organizing state structures on the basis of federal principles is not new in dowlad la dhiso ku dhisan dowlad federaala wax cusub maaha And it's estimated that at least 25 to maybe 50 countries currently regards themselves as federation among these are. Waxay dhahayaan waxaa jira 25 ilaa 50 waddan oo hadda isugu yeeray inay federal government yihiin waxaana ka mid ah bay dhahayaan in North America waxay xuseen United States, Canada iyo Mexico. Meesha ummadda loo wado waxaa meesha ku qorani waa kaleer waa cadiin dowlad federaala oo sida kontonka state ee maraykanka ka kooban yahay isla xukunta 8 waddan oo 8 state kasoo qaada dowladda federaalka inay xukunto haddaba isla markaana dastuurka dowladda federaalka ay uu kulligood xukumo bay u socdaan nimanka east african community la yiraahdo waxay kaloo sheegeen wadamada ay xuseen waxaa ka mid ah brazil iyo argentine waxay dhaheen waa meesha aanu u socono oo aan rabno inaanu ku dhammaano oo aanu aakhirka yaga tagno komitigu wuxuu soo u socdaa in east african community uu noqdo hal dowlada oo single sovereignty leh hal madax banaani leh madax banaanidii soomaaliya iyo tii kenya iyo tii tanzania iyo tii uganda iyo tii congo iyo tii kulligood oo laysku daray hal bay yeelanaya wadamada dhexda ku jira oo uganda ka mid tahay iyo kuwa ka shisheeya oo aan badda lahayn baddeena inala wadaagaan imisaa laga celcelinayey
وحي إن بعدين دولتي حسن الشيخ يتيكو ريزو شريف وإنه أجنهاي ماشي بعلينا قوضة حلو أمسيه مر سياسيكم حلو أمسيه هدو بره وينو بوليتيكال سكور كراديو يرا حسن بوهاني كخلط كجلي أقوم بعلي دي هن رك دور أهبان الله الله تريتي جنا أدري ومدو حي حقي دين كل هذا انت آخر إذا تريتي جنا إن ومدو أشياء كتانا ترى هذا وحني خطروي ومدو دنو معه هذا يدنو طاي أنا وان خلدنا هاي وحنا خرينا وحلك تشرين أو بيج كان East African Community أي لا هذا هاي واحد كتير أي fake news هين أو عاد أكتين حاجة كدوان وعه عاد سلام اللي وادي ده إنه نرد هذا وانا دي ده إنه دوكمنت نورديبه وادي ده دوكمنت نسيه تصيا ده بروفيس أدوايس واحد ماشي كوكر واحد كدوان إنا عم بطي يدنا للاو داقين إنا صفرن تيجي يا مدح بناني ده يدو أي سنة هاي مدل قد هذا يو قدم كصدي حادو عن سوق لي تويتر كوا بوردر كا واحد يعني بوردر إن رسمي ما بتشربه بوردر رق سبحان سمين هنا ها مركز على هذا بوردر هذا واحد يعني كوميونتي كا إسلام دجن إسكو كالتشر كا أو إسكو دين تا أو إيميل دجن با حدود الله سمين هي حدودي هي هرق حبك ما تشرب هذا سؤال جد على تغيرية every day بعد كده تغيرية وعلى لينية وعلى قصة تركيا حصل ما هذا كرو وحسن الله لك هذا كهر مركي ومعارض كهاب وكل ما يلخل دو ذا يستاجي قدم كستو الدولة دني ماذا دعوة كوه بميل خريبا كي يستاجي يصور هتشك قبا إن يتاجرها مركو الدولة دني ماذا أطر تمايل مركز يري حق ما يقول هذا تو كينيا إن يتقيسو إن جدو معناه ساعة سو عقب ما ودين سدو يري وين دين شيء وهي الدولة دا فدرال كصوماليا بكم مسؤولة إن تي كينيا عروتو حنقولين هذا تقيسو ما أنت مركب ما هاد لك رأو إسجع هاد كم مسؤول هاد إسجع دولة دي فدرال كا يتشوجا maybe مو وصل فيلا إنه مرضى بالدولة دي فدرال كا ما ذحك النقطة هاي اللي وح أجا وح وبيجي أو ترى ضبطنا وح أجا إنا وح يطلع إذا نكو دوران ميز لكن إسجع ولا دورت هاد وح كوه هاد لما جرني إسجع وح فهمي هوا من سنتين سياسيين تنور براي من استرادي ماذا وين ياشي دتكي جوج جري سياسة دو سير ردي ما هاي ده ماذا أمسي كل جيم حوجا تقارب إذا كفرن كل جيم واحد كبر قيسان هبل نادرتان وهبل اللودان وهبل وحدين سين واي وشقار هتشك قبت الأويدين أما مرمر الله يسركوا وحلا يسطوا رأي لجودي ما أنت هسا دلكي سوماليا أو دن سوفرن تيجي سما ده بناني دي سوماليا إن لجوري هالشين يكين أو هذا جنب اللعنة هاي سطة أنت هسا بدن جدنا هذا تقال كلية تفتوح وتأين يدك دتك بركة عصو كود كسو دركان ومرك على يراد أو إلى ماشي اللي يرادو جمامة إيه جلب إيه محنكو يرادا إلى اللوق إنت هسه إسكو حيران دتك دقني وادت سواحيلك أكو هادلا عبتلان هاد ليو دفاعية لقدة لقدة صدح لقدات بعلى شيء إن الكوميرتو كو هادل دونو official language أو تاي إنجليز كاكوة سواحيلك على ما فرنسيس كا صدحة سومالي متشرو عربي متشرو مكانه يسا ما بتشتيد واحترا ماهي محل لوجو أردية وهكذا كان عصنينا وهذا بس هو كمان كان عصنه محاينا كذا ما كانوا جناسية عدة عن جناس جناسي كل هين كان بارا يوغندا عن تنزانيا كل هين عن كل هين سامبيا عن كل هين كيني أو عن كل يلان كرين ييت هاي أو لوف ضيني واحد ما تسلا قالوا هشيز جناسي محل لوجو ليه هشيز مدنمو أرين تاس وحربا ولما ذا وحله ولا هذا كوه وطن كتشوجا هذا ذا إنجليز كأخون رات سعيد طقا لسه ودك تريتي بيج كفراء إن إس إست أفريقيا كوميونيتي جوجل قريب بيج كوه كوسا بحية أخري وح يجا ماشي أبو قرن وح الذي هي نمن شرعية ضبرتي أو شرعية قناة صومالية شرعية قناة ذي ذنه إن أرين تانو وان كله ذي واجب يكون تاني كارلا أرين تانو خطر وكرايسيس وقيل دان وحا واجب إنكوا أنت أخردان وحماشي كوكورن وصو خلاص إيسان وح كوبان وأمدو فهمي كرتو أما عدهان السيداية أما قرآن هان السيداية وبساجيدكو السيداية هلا عركو فيسبوك يدينا سوق قليا ولماذا هرات ستو نمان أقوييهانا ووليبا يقانا شرعية دبرتي إيو حياوها لقاهد لإيو حدودها هاو أخريان حدي قوايان عدقوا الله قبيسو وأخردان حنا صوع أنا نجا أقول هذه أنا أقول قبيننا قدم قدم ولا دول استاجينا شن مع الموت ليح مع الموت ثمان مع الموت أنا إسلام دول فدينه أن لقبيسنه قدم حرف كسته أو كتير أنا خرينه معنيه سأبارنه
كدب أن مركز جوان مدي سنكسو صارن لكن أنتان علماء ينات كامستان وحيد كتاي داوع ومدى الصوماليين لب كتاي نينك إن في دي إن كهيستا جبل لين حوجة كتشوجة حد يرجدد قينية بان وحش كده صاير بنان كلا تاجن بدي وكهيستا ولي بنان كلا تاجن أولي حسن شيخ بانو كبر هذا لنا بدي إنه نوشره وما فائدة ده ولا أجنو أما دبنا جوس اللي أنت أنا واجي قبسنا كبر هذا لنا عليه بان وح كده صاينا يجانا وته وعكرا ودهر سبرين كورتي كينيا وهو بني خنيس نمدي وعير حق بيوليان إن أي فرطان وروح خنيسين مركا ليرا هدو سوماليا ولا سعنكرا داد كان قحوتيك كوا سوماليا دحليدا هل قف كهري ماي سوماليا دو دل قحوتيك دل كودي هل قف كهري ماي دل ماي ماانيا انتا إن لأيقو مدو أفريكان كاس مدو بلوري حباها صدنا وذا مدو كسو جيدو بارر يا كنيسة كفريهينو هبين ندي لغو تماني دل حيس الواسو عادو بعد أركي دونتا هادان أرينتا لغا هادلين قد يدا دين تان هريوان وهاد ليوان شيغي قفك وحا لو بني إنو دين تي سميش دين تو ربا قادن كرو دين تو ربا وفافين كرو إنو بنان كلا استاي كرو إنو حتى حفيسي دا دولة دا كو قبسن كرو شرارك ودا دين غاي كو قبسن كران إنو جامع عضو إيا مساجد دفران كران كنيسة دو يعني وحوري مشي بقرين محاوة مسنتين مركا أو أنيغا كلغي وو كوبي علموي محاوة مسنتين إلهي وايدين ويديني قف والبنا واجب كاسي وساريه بريتو دال المسلمين أو كنيسة دال لقى بنيني إلا قديسو ودكتين أحكام الشرع وحكا قبطو ما بنا أنا داد مسلمين إن كنيسة دال الله ديسو إيا إن دين كلا الله دحكي أنا منا ما بنا أنا ودكتين إن إنا مقرين ساكا مستان ودولة دا أن شوق الله ديهن دولة دو قف بنا هذا وح معمولي وداد بنا هذا إنت بدنا وحبا ما يغانيب حقيقة نوحانو قادي إن يسمو حبا أخون أما يسمو حبا أخرين رقوا وين بالله حيكون إيه وركة معي وحان ما هو أنا واحد صوبة last 20 years ده بدأ ليس East African community ما هو صوبة كان عصي أنا قط عوكة ما قبله ولي بقى سجى دني إنه كم تشرتو هري ما واحد لي حد ير دني إنه كم تشرتو وحنا ندوف إنه ما بحي سنة ما سو صهرنا وحي قصة عيرو حتى كلون كسومالي يجوا لما صوب إحنا قصة على لبوك أنا كلون قصة على يسمى لعنا وسومالي لقعنا وهذا أكتين سومالي أنا قصة على قصة مين كلون كذا عندو فينا حوغا حولا وانو عربتو دو فينا هدي ليس ليا شو بود هذا اللي سفره تي أرجو وحو كودا لنا يا كودا لالما يا كودا سميس ميا ما قالا كستو ودا مضوضا بريم حاد دو فينا حولي والقول لي إن بدنا وكم إذا حولا وكاب ديهن كلون واليهن ما كان يسا هدا حتى ليلا يكلون كيجا لسو بحيا يجا انتي ماذا ورشد كسما يستان بيهرانين ويسود دو فينا marka arinta arin laga aamusi kara maaha intaasan ka oranaya culimada baarlamaanka waxaan leh waad leedihiin qayb legal ah baad leedihiin dawladda way diista xaq baa ugu leedihiin mana idin diidi karto agreement igi saxiixeen koobigiisa way diista een u yeerta qoladina legalka hala soo akhriyo soo khulaasay gudiga hoose gudi hoosaadka een ha ka soo hadlo een dastuurka iyo ka hadla asoob asoob baareen ama qaybti loogu talagalay ama gudi gaar ah loo saaro halaga soo warama waliba waxaan la hadlay kuwa wadaadada inta kale awaanta aanu dan ka bariyo lacag doonka inta dadka nool oo muwaadiniinta ah iyo inta culimada ah iyo inta wadaniyadu ku jirto nafta leh baan la hadlayaa inta is urursataan waxaan inta rag u dirsataan aqoonyahan iyo looyaro halayniin akhriyo kadibna ka soo saara go'aan adag inaan la geli karin oo wadanka difaaca sovereignty-giisa haday iyagu ogolaanayaan inay bedelaan كو قطب كأميري تايم كاليس للي إني بدلان لابو حدودها ليسو فريو أو قفكو ميشو ربا أودقي كرو دينتو ربانا أولا إيمان كرو إني بدلان صدح حدودها إليه ولا بدليا ولا موفقريني حدودها لنقرغاتينيا أو ميش هادا أي لامو تهيو على صهريا وإلا جلبة لكينيا دي لدونا إلا براهو مقدش على صدو لديا إنتاس نفسواحي لبا دقيا سين سأودعين حدودو إني حدودي تهي أنا لبدلي كرين أفر هذا يرب تكيني إنا لم يدون إلى أورجانيزيشن كأيضا كأتوراه هسيد إيسا إنا في دي هذا رافس حال هنا كده إيسا بوردر كحبدا إلا عيسو إذا كذا نحك لا بحد الصومالية إلا تدور على هو سكوتر ميان هاي مركز على أمريكا لكن دين عمان هاي ستا أنت كلنا وحان كوض هذا لنا إنا إسلامي لأنه ما لا أدو جد بكرة ولا جاء وود بدين هاي حتى واحد يكرته
إنان أديك لغو أقولان إن الحق وحكي سميشتي لغو عداديو محايا لي وحاتا أقليو minority قدب كأنت سكورني إن سوان لاني يأسسي ألاد بموغتا وحان ركي قراد صوفي وحد ليا إن هذا الله أدق بوكو هذا وحي جوابه يهين هذا الله دولة دا سومالي لان واما قرالة اما انتي هذا شيء اما ان ابابلك ان توسك او عيدا اما هذا الكين نوح تاني يوهي ماري تكدم بييبا اينا ورور انت عيدا كالوغو اوروني اوك اريد اسكو جوابي وفير اذن ما سوصع انو دولة ان اذن كمانهين ان وحاكلو اوكتهين رير سومالي لاني iyagoo awooday inay ciirsadaan waxay ciirsanayeen wixii ay kala hari kareen kala haray inta kalena si ciirsan karo ila burca eryan karo cid hortaagani aysan jirin bay goosteen inaysan soo dhaafin xuduudda dadkooda deegaanka u ah meeshii degiin bay ku istaageen amaan iyo sharaf bay ku mudan yihiin waxay ku mudan yihiin inaad ku ugu mahadisaan isagoo ka adag qofka hadduu ka daayo nambarka isagoo kula heli kara oo madaxa ku dilaacin kara hadduu ka daayo xasaan buu ku sameeyey إنا تافه أن تام بحقه لي وحا كوبة دشين أبابل وحا كوبة دشين هنجبات جوكتا قروا وان أصعنا حدودها صوحرين أبا با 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 بو ساسا انتقينا بخبخد إيا وحا سوشيال ميديا الله فالدان إن تاس يسوك جوابي وحو يدن كو يري نبدا حيستا قريينو هيدن كو فلنا دين حدي اللي يدن كو كريواهي حدي آد ويرف نقو سوق هادان وحاد أغان دونتان inay imaan doonto xilli aad jeclaysataan in laydin ogolaado guryihin inaad deganaataan inaad nabad ku deganaata nabadda xilli aad raadisaan oo baridaan baa la gaari doona hadalkaasi waa hadal makaankiisii leh xaq buu leeyahay absolute xaq buu leeyahay anigaa shan jeer idin ku yidhi war jooga haddaad joogi weydaan haddii hadhow dadkaas lama eedayn karo hadda dadka la celinayo caraysnaa oo xuduudda inta loo istaaga layiri halkaa ma dhaafi kartaan oog ma geli kartaan layiri cid celinaysaa ma jirto waa la soo fasaxaya oodaa laga soo qaadaya waana ogahay oo hadalkan idinku yiri February 6 markii dagaalku dhacay maalintii ku xigta February 7 ahayd waxay ahayd war nimankaa kama adkaan kartaan xirfadoodii weeye dagaal kama adkaan kartaan idinka dagaal badan idin hadeerna idinkaba hub badan oo hubkiini iyo koodii bay isku darsadeen mar kalaan ku celinaya hadalka garaadku waa hadalka dhabta oo meesha yaal waxaan kaloo dhegaystay sheekh dirir oo arrintan ka hadlaya aad baan uga niyad xumaaday walaadku inta isa soo xambaabulay oo isa soo baarbaaray buu intaa la yimi inaad iska aamustaa sheekh ka roonaytan maxaa yeelay ma riya hadda ka hor maamaha anagu riyaha maamahayahooda naqaanaa riyo meel daaqaya baa ri ka mid ahayd oo madoobi waxay ku hartay kobtii bay ku hartay marka kuwii kale bannaankay u baxeen bannaanka waxaa la yihaha qoortaa la yihaha qoor qoortay u baxeen ridii madoobayd baa marka kayntii ka soo baxday riyihii markay arkeen wax madow oo soo socda maba aysan hubsan wax mariibaa mise wax kale waa carareen ridiina way sastay oo waxay istiri wax gadaashaada soo socdo aadan u jeedin oo bahalay riyuhu ka carareenay riyaha gaar wixii saa isu ciirsanaya oo ridii madoobeyd ay riyihii eryayso baanin arkay cabaar buu u jeeday waxay riyuhu gar leh oo wax madoobo balaaba ciirsanaya ka cararayaan riduna gar leh oo riyuhu waxay ka cararayaan bay ka cararaysaa sheekadaas ah idinkuna gar baa leeyahay idinkuna labada daraf I know inaad sheekh la hadasheen muuse bixi dhowr jeer laba jeerna aad u tagteen waa la ii sheegay adiga mustafa inuusan waxba idinka maqal oo idinka diidinna waad sheegtay idinka diiday maxaa diidan inaad tiraahdaan muuse wuu gar daran yahay haddii uu duulaan qaado oo ku duulo sool iyo sanaag iyo cayn markii horena wuu gar darnaa hoos baanu ugu sheegnay inuu gar daran yahay haddana kor baanu u sheegaynaa maadaama uu hoos diiday inuu wax ku qaato maxaa diiday sheekh dadkiina inaa badbaadisaan oo tidhaahdaan dagaalkaasi dagaal dulmiya weeye ciddii qaadaana waa ahlunaar wiilasha askarta ahi waa muslim dad muslima weeye
نار باد قليسا دي ليره كما دعوين واحد ما أقول خدمين لا دي هندت كين سو ما عليدو سا سيدين وده إيجيسا ما إنت سا كفلا قف وده ده أو شيخة أو رمزية أو عالمة أو عدكرة هات كبغيسان ما والقول دي ليه ما حكى بدل ما لقوه كيسانية موت كوا كوا قرينه ما وحبا لقوه يالي كراب واعلم أن الأمة لو اجتمعت على أن يضروك بشيء لم يضروك إلا بشيء قد كتبه الله عليك رفعت الأقلام وجفت الصحف ما إذن كان أقين إني قدرت إذن كوي انتهي وما الدور لما هدئي سوتكتو ويل كايرك أهو عبد الله بن عباس رضي الله عنه وإن أليركيس بريه عقيدة صحيحة وأهل نبي الله محمد صلى الله عليه وآله وسلم إن أنت ما واحد قبض ما الذين جايسين كره قدرتي الذين قرنيو حنايم الذين جايسين كره مسيجي كرتان قدرت هذا بغدان هذا بغدان هوس في رسالة مسيجي كرتان سام كوبت بهذا إنسان وقدرتي ما كوبت بهذا إنسان سرير تسوق كل من ما إنسان سو خالد بن وليد قصدي إبراهيم إنكم ما فيلنا أنت أس أو دجال إنه قري أنت أس أو ضرباء أو جدي سكوت على سريرنا وكده اللي أنت قفك إلهي وقدري ماشي وكل أنت كل من هي قدرت لما دافنك تقال كاستادي لغو سوقا هدي سهاتا موسى إذن سوور مر كان تورب ما هي دات كي يورن بابا هدا برنامه دو تاغنو ما هي هدو با إذن سوور رو او دي بدين جيستو وحا آن وناغ هين او شرف هين او إذن ككر ديم يا قرنسا هذا الكاني إذن مقايو اوك يا عينبا إذن كاللغو أرورينا يا واغار دارو ظلمي وي هدي أوجد بانا عدي كلمة وأهل النار عدي دلانا وشهيد انت ده وانا انت حقا قل الحق ولو كان مرة خرار بها هذه حقا ليه بالو أمري وانا واجب موجدة تأخير البيان عن وقت حاجتي من غير ضرورة لا يجوز بياني انت هبدا حق لي دين كله رايد ناو بيس ابابو لي يعني سؤور صنيه بو هود لي إلي ويرران بي روانو هذا اللغو دي بي كسود درين أرقاك الحساة جوكتا وحي أخريه جرين بي أخريه يان إيان تورا هداد قبتين أو كامستين هادا ها قبنين تولكي نوهي ليو وها ترا ورطلو قرد هادا دايا وبريارا هادا ترا لبادا الدرف ساعة دارد كتا ينكي مسكين كايو دولان كالوغوها إنا ترا لبادين اسحكمي قولو وي اسحكمي سي وما باهنيد مركي إنا اللهدش وما صوص عدان براكتكالي بيدين تسانيس أو صوص عدان إيهو أووذة إيجوك سبين موجودة إيهو أووذة عند المقدرة قفك مركو أحثيو إسكدا يا قفك سوى أووذة إنو كأرصدو كاسا صبر ليرا شرفنا موجودة وي صبرين وي دلقاتين إنتا كبدن يواقر درو مركو شيخ درر كلها بحضل كاي يا أن اللجوء شيك شيكين كلمات قف كويدين يعدين صبرير ليقوا إنه حرام يا أن أبين عدو شيكيسان موسى وأبيه لكن مو بنيسان يا ظالم وعي أفكينا الرواين وكصبح علم مدينا الرواين يدهان ظلم وعي وحموسى وضو ضدو هكون راعين غير سومالي لان وقرد الردة داية أنت أصدق ديه كري ويدين هدي غير مدك وعيران ورمحينين بالقاصر يا معايدين قارية هدي ليدين دباتيو ومدى ان دتك بني ادمك الى النبي ادم عليه السلام الى مانتا قفك حق الشيغه ساسا لو ظلمني ولو دي لا لدريلي ولو دباتيني هايدين غاري ها مركب بريرو هذا الكي نفت لها وليدين كربي او اد جيدين دها هديدنا دهين سيدي نهر اسغا موسى ان و ولماذا واجع لنا هاي هنتي وحنجع لنا هاي مقام كفي عنك وكشرف بضاني راح تكهل الشان قرأت كاس هذا الكيس دقيسو شيخ ديرو جوابنا كبه هنو إيماننا هن سوير لنا أنه إذين مصوص عنه انت هاي دو كفل ناتو عدي وحقرانيس انت هاي كفل لنا انت كلو مكستع وموس قوية وبياني هذا الكعدي بابلغ اللي أشياء إنا كريو إذين انت هذا الشيكتي سيفا فاهي ما دا حدي يوان اوتقني حديهن واحدة موسى اوتقني وانا نديدي
ضد كانوا لطلي واحد راح راعينا هار راعينا أسكرته وحكوا ترى دجالها قادنينا هدي اللي ينصور الدفاع لكن إنك ويرها قادنينا أنت أو شيء ليك أو مدة بتبادية هدا أو مدة ليك إذا بتبادين ويدان ومدة وح معناه وما فردان. السلام عليكم ورحمة الله وبركاته.